حسین دیے وہاں کیا بات حسین دیے وہاں کیا بات حسین دیے میرا ایمان ہوتی ہے تو وہاں کیا بات حسین دیا اللہ تو بخش دے سی وہاں کیا بات حسین دیے وہاں کیا بات حسین دیے عرش ہوے یا فرشتے تاج حسین دیے وہاں کیا بات حسین دیے وہاں کیا بات حسین دیے کائنات کو حضور نال پیار ہے حضور کو کہنے نال پیار ہے ہاں مدنی دا جو اعتبار او جینال حضور کو پیار او جینال حضور کو پیار او ذات حسین دیے حسین دیے وہاں کیا بات حسین دیے وہاں کیا بات حسین دیے غمخوار حضور زمانے تے غمخوار حسین کو چم دے ہن جیرے زلفے دے اللہ دا قرآن اترے امام حسین کو موڑے تے بلاتے آپ وہ زلفہ ہتھے جلے جانے کہ مطلب ڈھائنا پوے حسین ہاں واللیل دیا زلفہ ہتھ دیتے شاہکار حسین کو چم دے ہن سرکار حیدر پیار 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 دا کر اظہار حسین کو چم دے ہن سارا جگ سرکار دا نا چم دے او سرکار حسین کو چم دے ہن بل میں کیوں نہ کہوں وہاں کیا بات حسین دیے وہاں کیا بات حسین دیے وہاں کیا بات حسین دیے عرش ہوے یا فرشتے تاج حسین دیے وہاں کیا بات حسین دیے حضرات توجہ حسین دے ذکر تو کرو مہمان سارے کو خوش آمدید دل دے عطا کرائے نا سارے پاگلے جانے کو خوش آمدید ہاں ودا منکر اینے سڑ دے وہ پنج وقت جڑی تو پڑھ دے پنج وقت جڑی تو پڑھ دے صلاۃ حسین دیے حسین دیے وہاں کیا